آموزش زبان گیلکی درس ششم. بگید علی پیش منه. علی میوریسه. میوریسه. علی میوریسه. حالا بگید کتاب پیش منه. کتاب میورنه. میورنه. کتاب میورنه. بگید پیش من، کنار من. میور. میور. این میشه پیش میز، کنار میز. گوش و تکرار. میزور. میزور. حالا سعی کنید بگید کتاب کنار میزه. کتاب میزورنه. میزورنه. کتاب میزورنه. بگید کتاب کجاست. کتاب کوینه. کوینه. کتاب کوینه. این میشه روی میز. گوش و تکرار. میز سر. سر. میز سر. سعی کنید بگید کتاب روی میزه. کتاب میز سرنه. میز سرنه. کتاب میز سرنه. این میشه زیر میز. گوش و تکرار. میز بون. بون. میز بون. بگید کتاب زیر میزه. کتاب میز بونه. میز بونه. کتاب میز بونه. بگید کتاب من. می کتاب. بپرسید کتاب من کجاست. می کتاب کوینه. می کتاب کوینه. بگید کتابت زیر میزه. تی کتاب میز بونه. تی کتاب میز بونه. این میشه گربه. گوش و تکرار. پیچه. پیچه. بگید گربه. پیچه. این میشه روی دیوار. گوش و تکرار. دیوار سر. دیوار سر. بگید روی دیوار. دیوار سر. حالا سعی کنید بگید گربه روی دیواره. توجه کنید که گربه یک موجود جانداره. بگید گربه روی دیواره. پیچه دیوار سریسه. دیوار سر. دیوار سرهیسه. پیچه دیوار سریسه. بپرسید گربه کجاست. پیچه کویسه. کویسه. پیچه کویسه. بگید روی دیوار. دیوار سر. روی دیواره. دیوار سریسه. این میشه درخت. گوش و تکرار. دار. دار. حالا سعی کنید بگید گربه روی درخته.
پیچه دار سریسه. دار سر. دار سریسه. پیچه دار سریسه. این میشه زیر درخت. گوش و تکرار. دار و بون. بون. دار و بون. بگید زیر درخت. دار و بون. بگید علی کجاست؟ علی کویسه. زیر درخته. دار و بونیسه. دار و بونیسه. به این قسمت فقط گوش کنید. زیر درخت. دار و بون. علی زیر درخته. علی دار و بونیسه. روی میز. میز سر. کتاب روی میزه. کتاب میز سر نه. پایان درس 6.